توهان کي نئين البم جو ٿيم ٻڌايان ٿو جيڪو انشاء الله هي البم منهنجو محرم کان پوء ايندو. هو نه رهي آ اسان جي نه رهي آ اسان جي تميز يار کي ڪنهن غير آ پياريو تعويذ يار کي ڪنهن غير آ پياريو تعويذ يار کي. Thank you so much. ننڍڙي استائي هي گيت منهنجا توهان جي لاء ائين سمجهو ته بند گيت آهن منهنجا جيڪي هي البم منهنجو اچي پيو هينئر دل انٽرپرائز ۾ انشاء الله هن جا گيت جن شاعرن منهنجي جيڪا شاعري ڪئي آ منظور زرداري، سرور رند، شڪير رند صاحب، امير بخش عباسي، ميرل ڪنڀر، ڪمال خان مهر، احمد علي چاچڙ، محمد علي چاچڙ، بشير گهوٽو، عالم خان ملڻ، ستار چاچڙ، عبدالله چاچڙ ۽ روشن شيخ منهنجي جان جيڪو منهنجي جان وحيد مولائي ۽ غلام عمر جتوئي، پريل موگيري، بخت لاء سروهي، حاجي عبيد جتوئي، اياز ڀنگر جيڪي منهنجا منهنجي ٽيم جا شاعر آهن مولائي گروپ جا انهن اهڙا گيت لکيا آهن حقيقت ٿو ٻڌايان ته هي منهنجو البم جڏهن ايندو انشاء الله اوهان کي احساس ٿيندو ته ڪيترا مون درد سانڍي رکيا هئم جيڪي محرم شريف کان پوء چاليهي کان پوء توهان جي نظر ڪندس ۽ انشاء الله اوهان جيڪو گيت ٻڌندؤ انتها گيت آ جن شاعرن شاعري ڪئي آ ته اينڊ ڪري ڇڏي آ ۽ انشاء الله اوهان کي ضرور مزو ايندو ميرل ڪنڀر منهنجو پيارو امير بخش عباسي منهنجي جان جيڪو يارن جو يار منهنجي سڄي دوستن جي اسان هن کي چوندا آهيون انجڻ ٽرين جي انجڻ منهنجي دوست سڀ جيڪي هن سنڀالڻ وارو ماڻهو الله هن کي خوش رکي قلندر بخش بوزدار رتو ديرو.